Haleluya. هللويا. Mutaran bir Yesu Kristo banjira. سلام لكل زول في اسم الرب يسوع المسيح. Ya kul kana kul te kita pai. الليله يوم عظيم خالص. Akul tingali George. يوم ربنا باركه. Ayun chan ba mama Tabisa Kwel chan bale. عايز اشكر ماما تابيسا كويل Jalawada Bishop Garang Chana White. وابونا قرن شانا واج Elon po tingali tao ka po chan biroyo kower. للعمل الكويس اللي ربنا خطاه في قلوبهم عشان يخدمونا به. Wetu mar وانا ما بنسى rinti rani chol honorable Garang Tong. الشاب قرن توم. Era ari to pai ko rani akai ke medinga. ده زول كويس وبيحب ناسه في قوي. Nyale BTA. ربنا يبارك. Jala Archbishop Daniel Moses Den. وبيشوف موسيس دين. Nyale BTA. ربنا يبارك. Subur jala kam te nyaay te ko wo mut na nya. بالصبر اللي اخذته معنا من الصباح. Jala motara na ke go medinga wulben. وجميع المطارنة الجايين في منطقة أويل. Jala bun ke to juba ko bun te ben wul. نساوسة في جوبا والجايين في أويل. Jala Christian ke to tene ben. جميع المؤمنين القاعدين هنا. We kay ko ayuni tan ga jam ke tin ko ra pay. ناسي ده يتكلم عن حاجة بسيط خالص. Ruya ke ne ke di te pay. الرؤية دي حاجة كبيرة. We ke ti wo ti yen pe nyama medinga وده wul. بركة لنا في أويل. Lakin ti yen te la jogo wul kana. وإما بركة بدت في أويل ده. A che kana wul rot. ده مش بركة أويل برانا. Ti ay daw ben ko we junub Sudan. ده بركة. كجنوبيين. We sababin ko ka chan ben jo ka tan bai tan mati. وده السبب جينا عشان نبدأ هنا في عشان المدينة. باقي أي نالك في جال دوك كان جوبا تن في جال أبوير في كل ولايات. عشان جنوب السودان. بركة ربنا يبدأ في جوبا وينحدر للولايات. هللويا. هللويا. كي تول ريك. الاسم الريك. إيه من قوات دوك قوات مانجا. دي مجموعة من مجاميع دينكا. لكن ريك يلوم تنو كن مدينة ولو كاتول ميلوين. وفي ريك في تقسيم الريك يسمينا ناس ملوال. جلا وكو ميلوين. ونينا ملوال. أنا كيو تاملويل. في حاجة عايز أقوله. وجلا كندر يوت بلد ميلوين. وده داير أقوله للناس ملوال. وجلا كو يريك كابينگ تنيا. وجميع الريك بيسمع فوقه. نيك عشان بايرا تيجي تباي كويرا رتون. عشان تكون زول عظيم وتكون زول قوي. لازم بيجي كانكارو. لازم تكون معروف بحاجتين. بيجي نيجي ندور. تكون يعرفوك انت بتعبد في شنو؟ ونجي نودي نجام. ويعرف وتكون معروف في اكل اللي بتاكله. وكيكا بتيجي دوبي جانوا. وحاجتين ديل بيوري انك تكون عظيم كيف. وكيكا يعني تيجي دوب جلا في على دوبي جانوا. وتعظيم وضعف بتاعك يسحر في حاجتين ديل. لانه راتين دي تشامل عن كواليتا باي. زول المايل وهذا بياكل ده زول ضعيف خالص. وجلا راتين دي يدور عن كواليتا باي. وزول المايل وهذا قاعد ياكل ده زول ضعيف خالص. احنا كناس أويل. احنا قاعدين نعبد اله الحي. وده الاله المعروف بينا. واله ده اسمه يسوع المسيح. اله يسوع المسيح ده ده الاله اللي امنا به ونينا ما نقول كله. وما في حاجه ثانيه نضيفه عليه. هللويا. ما في حاجه ثانيه اضاف عليه. لو في حاجه ثانيه تضيفه عليه بنقول لك لا. ده ما بضيف له حاجه. يشيلوا الله زي ده. وده بيخلينا نكون عظيمين. هللويا. امين. ولو بقينا عظماء خلينا كمان نزيد عمل فوق عشان نشتغل ويكون لنا حاجه بناكله. يا بتاعنا قاعدين في جوبا هنا هم ضعفاء. والخلال يكون ضعفاء عشان ما عندهم اكل. يمكن تمشي في بيت بتاع زول، تقعد في كنيسه بتاع زول ثاني عشان تسمع اكاذيب بتاعه. انت لو ما صفقت على الاكاذيب بتاعه ما بتاكل. خلينا نكون ناس مستقلين كناس قويين. ما نتكلوا على الاكاذيب. ناس ثانيين بيخدعوهم، بيخشوهم عشان الاكل. يمكن يعرسوك عشان ما عندك اكل، وتقبل العرس عشان تتعرس. احنا ما ناس ضعيفين. احنا ناس يسوع المسيح. عندنا اكل، عندنا غنم، عندنا بقر، وعندنا يدين بنشتغلوا بهم. خلينا ما نكون ضعفاء. ربنا يبارك. Thank you so much, Bishop. شكرا للمطران وهو ماشي.